أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة بقرة ولنئے سپارہ آیت نمبر 117 اللہ سبحانہ وتعالی فرمائی بدیع السماوات والارض اللہ پیدا کون کے دے دا اسمانونو و دزمکو وَإِذَا قَضَى هر کل چیغ فیصلو کی امرن دے وی خبرے فَإِنَّمَا بس بشک یقولو اللہ تعالی ویلہو اغاکار تکن شان فیکون اغاکار شیوی وقال الذين ویل باغ کسانو لا یعلمون چی نپوہدلو لولا یکلمون اللہ ولی اللہ مونگ سر خبر نکوی او تأتین آیا یا راتلو لنکی منگا چسن خوارو کذالکم دارنگی قال الذين ویل باغ کسانو من قبلهم چدوین اولاندی تیر شیدی مثل قولهم ددوی دوینا بشانتی تشابهت قلوبهم یو شانتی شویدی ظلون دوی قد بین الآیات پا تحقیق سرمون بیان کری تاستا پار آیتنا احکامات او نخی لقوم یوقنون دا پار دا خلقو چی اغوی یقین لری انا ارسلناک بشکتا منگا لے پیغمبرا بالحق پا حق دین سرا بشیرن زیر ورکون کے و نذیر او یرون کے ولا تسألو تانا بتپوس نکوری کی گیا ان اصحاب الجحیم دا جہنم دا خواندان بارکی ولن ترضى هرگستان بخوشال نشیان کستان الیهود یهودیان ولن نصارن عیسایان حتی تردی تتبع ملتهم چه تتابداریو کی داغوی دا دینو قل طورتو فرمائے پیغمبرہ ان هدى اللہ بشک ہدایت دا اللہ چه دے هو الهدى غصی ہدایت دے غصی لاردا ولئن اتبعتا کچرتا تابداریو کرا احوام داغوی دا خواہشاتو بعد الذي رست داغینا جاک چراغتا من العلم پوا ما لک نبوی تالا پارا من اللہ دا اللہ نما سوا من ولی نسوک ملگری ولا نصیر نسک مدد کون کے الذین کسان آتیناهم الكتاب چور کری دو تمگا کتاب یتلونه اغیل ولیدا حق تلاوته سرنگ چی داغی دو لستلو حق تے اولائک هم دا خلق چی یؤمنون به ایمان ساتی پدے باندے ومن یکفر به او سوک چی کفر کوي انکار کوي پدے سر فاولائک هم دا خلق چی دے هم الخاسرون دی تاوانیان دی نقصانو شتون کی دی یا بنی اسرائیل اے یعقوب علیہ السلام اولادا اے بنی اسرائیلو اذکرو یاد کے نعمت زما اللتی اغ نعمت انعمت علیکم چی ما کڑیو پتا سباندے وانی و بشک ما فضلتکم تاستا غروالی در کڑیو علی العالمین پٹول عالم باندے پاغ وقت کی واتقو ایری گئے یومن دا غورزنا لا تجزی نفس چی فیدہ بنشی رسولے یو کس ان نفس شیئا یو بل کس تدسشی یو کس پا بل کس پکار نرازی پورز دے قیامت ولا يقبل منها عدل او نبا قبل ولکی داغن سمعاوزا سو بدل وغیرہ ولا تنفوها شفاعت او نبا فیدہ رسولی شی اغت سفارش دچا ترسو چا اللہ چاہتا سفارش ایجاد نہیں ورکڑے ولا هم ینصرون او نبا دوی مدد کولی کی گی صدق اللہ مولانا العظیم